ونگو نه ڪر وار ڏيهه ڌن ڏاتار ملڪ کڻي محجوز ڪر ادار. ايڏي ۾ هندستان رهندا وڏا هندستان ۾. اچا جيسلمير گهوٽاڙو گهوٽاڙو انهي ۾ اسان جا وڏن جا مقام گهوٽاڙو ۾. توهان پاڻ ويا آهيو گهوٽاڙو؟ نه نه بابا اسان نه ٻڌا اچو ٿا ڳالهيون. ٻڌا پوء وري دڙن تي ويا. پنهنجا وڏا به دفن آهن ڇا اتي؟ ها وڏا مقام آهن اسان جا. ڪاٿي گهوٽاڙو ۾ جيسلمير؟ گهوٽاڙو ميرن جي بادشاهي هوندي. اچا مير ٽالپر هوندا ميرن جي بادشاهي انگريز اچي ورتو. انگريزن چيو بابا. پوء ڪهڙو شهر آهي اهو اسان کي ٻڌايو نوڪرن تي ٺهيل آهي جيڪو اهو ڏيوڻ گهنڻ مڙس جا ڌنڌا جاهل ماڻهو عقل دا انڌا. ڏيڻ گهنڻ اهو. اهو شهر ڪنهن ٺاهيو؟ اهو شهر چيو ڪنهن؟ حاجي نبا نالو حاجي هو خدا بخش خان پيتا انهي کي سوال ڪيائين. اچا حاجي نواب گڏاڻي. ها گڏاڻي. پنهنجو مائٽ هيو. اسان جو مائٽ سوڍو ڳوٺ واري. ان سوال ڪيو خدا بخش خان پيتافي کي. پيتافي کي. گاهه ڏي مان کي سائين. ٻڪري هڪڙي آ مان گاهه چرائيندس. صحيح. ٻڪري گوار غريب ته ويندا الائي هارپو ڪندا ها نه. پوء؟ ٻڪري سوال ڪيو سائين وٽ ابا ڪپ وڃ گاهه سڌا تون. صحيح. پوء نه نوڪر بند حاجي نبا بهه ٿيا. خان جي نوڪر ڪيڙون ڀٽون سوئي چغل سوئي چتون. ها سوئي چغل سوئي چتون. سوئي چتون. وري خان گهرايو اٿئي نوڪر بيت اهڙو آهي ٻڌ جان نواب. اچا اسان جي مٿان بيت ٺاهيو اهو ٻڌ. ٻڌ نوڪر وڃي معنيٰ خان کي ٻڌايو. ها خان کي ٻڌايو. وري خان گهرايو نواب کي ته ڀائي اها شعر ٻڌاء اسان کي. شعر حاجي نواب سڌو خان جي نوڪر ڪيهر ڪندي ايوڻ گهڙدا مڙدا دندا جاهل ماڻهو عقل داندا. سائين اها شاعر معنيٰ شعر کي ڦيري ويو ڦيري نوڪر خان تي نوڪر ڪيهر ڪندي ڏيوڻ گهڙدا مڙدا دندا جاهل ماڻهو عقل دا انڌا. حاجي نواز اهڙو به وڏو ذهين هيو سائين وڏو عقل هيس عقل به چڪي اهڙو هيس دير نه کان هتي واڻيا ڦرجي ويا ڪا ڪا هيري کي هوڏ مرايو ڪاڇو ٿيو قتلام. ها سائين. ابا مهينا ٻڌ اچن ٿا توهان کي بابا. ها بابا. مهينا. ها پهلا مهينا چڙهي وساک اڱڻ ميڙي پڪي سڀو ساک ڦلي انب ته مولي دراک مهتان ڪنهن هٿان آک منهنجا هن سريهي مٺا جاوي مهينو مول نه ڀانوي اکيان ڏيک ٻهون خوش ٿي وان برهه پيالي تان مين پيان نت مين اپڻي يار سڻ the پياري ديان ڏوجها آيا ڄيٺ مهينا ميڏا جاني جيو کس کڙيا ڏاڍي نال آوڻ جاوڻ نا چليا ڪملي ڳهلي وت ولالي ڪو نهين گهوٽ گهر دا والي اندر ٻهر ڏکيندا خالي جي گهر آوي تان مين جيوان اکيان ڏيک ٻهون خوش جيوان برهه پيالي تان مين پيوان. ٽيجها آيا اڙدا مان ٽيجها آيا اڙدا مان ڏکيان سکيان ساميان ساچ کار وچون ڇلي تون بنا دل اوز ڪلي تون بنا دل اوز ماندي سي جنهن مول نه ڀاندي جي گهر آوي تان مين جيوان اکيان ڏيک ٻهون خوش ٿيوان برهه پيالي تان مين پيوان. چوٿا آيا سانوڻ جاوڻ لوڪان ليکي هسڻ کلڻ کاوڻ مٺي رات ڪيان ڏيان ڪم کاوڻ تسان ڇوڙيا آوڻ جاوڻ اسان ڇوڙيا مل مل ڌاوڻ مل مساڳ جا ٻيڙا لاوڻ اکيان سرما ڪجل پاوڻ بنڀي وال مڍي ڳنڍاوڻ جي گهر آوي تان مين جيوان. اکيان ڏيک ٻهون خوش ٿيوان. پنجون آيا بدر مان ڀليرا چئو سمون ڇا کاوي نه ڦيرا ڇوڙ چليا پرديس صاحب تون رب مليس جي گهر آوي تان مين جيوان اکيان ڏيک ٻهون خوش ٿيوان. ڇيوان آيا اسودا مان اوجهين ڪلين گلين ڪان ببولي ڪان ڪنيون گهتان ڳل ٻانهن جوڳڻ چي سان ويس مٽائي سان کفني ڦاڙ ڪراهين ليئا ليئا ڪر سان گهر گهر اڳون ٻولي ٽولي ساڙ گهتان تان نٿ نبولي اي سڀ يار پنهل اولي گهولي جي گهر آوي تان مين جيوان اکيان ڏيک ٻهون خوش ٿيوان. ستيان ڪتيان ستيان ڪتيان ٿڌيان پيان جيڏيان ستيان سنجيان سهيان مهنيون ڏيڏي مين مين ڪون ڏي ڏي رهيان مٺي مٺي لوڪو مٺي مار وڇوڙان تان مين ڪٺي پئي نه سگهان تان مين اٺي جي گهر آوي تان مين جيوان. وري اٺوان منگهر مان سيالا راتين پوندا جاڙا پالا ڪونهي ڪون متوالا جيء سڪي جيوالا تنبو ڦاڙ ڪري سان ليئا ليئا گهر گهر اڳون ٻولي ٽولي ساڙ گهتان تنهن من هٿ ۾ ٻولي اي سڀ يار پنهل تون اولي گهولي. اٺوان ناوان مهي ناوان آيا ماگهه مهينا ايندا مٿا جيڏي ڪيڏي تتا اوسي واهه ٿي سان ڪک اوندر وڃ سٽي سي آلامي اوتان ڦوڪي مئن تان جيوان جي گهر آوي تان مين جيوان. بابا اهي ڏهه نه نو مهينا اچن ٿا. اڇا مان ٽي مهينا وسري ويا توهان کي. ها ٽي مهينا. ڏهون نا ڏهون يارهون ٻارهون وسري اهي جيڪي مهينا شعر اهي ڪنهن ٺاهيا؟ حمل فقير. حمل فقير جا شعر. حمل فقير اهي شعر صحيح. حمل رات رات انهن جو ٺاهيل آهن. اڇا حمل فقير ٺاهيا. حمل فقير. اهي رات اچن ٿا. پهلي رات پچار مون کي هئي ماروئڙن جي. وٺا مينهن مدائين مان، برين ٿيا باغ بهار، وڻ وڻ واهه سمجها، سرها ٿيا م سنگهار، ڄم ته ڄاوي هي ماروي، ته پاسي کان پنهوار، پوء سائينء لڳ ستار، ڏي پنهنجي راضيء رسول موڪل آن وڃان. چيندا ڇڏ ڇڪ ٻولين ٻي رات جي، ڌڻ جو ڀير ڌنار، پهر ڪتين جا ڇا ڪپڙا، پنڌ جو سو ٻڪرار، ظالم سالون پٽ جون پهري ويهه پنهوار، پوء وارو وار کلي چڙ کٽ تي، عمر چئي کلي چڙ. ٽيجهي رات ٽڪي عمر هيون هت ڪونه ڪو، اٿم سومرا ساڙهي ڏي، منجهه ساريون ساهه سڪي، پوء چانهون ڪڍ چڪي، اٿم اس اباڻي ڏي هلي ڏا. ۽ چوٿين رات چيس پنهنجي هنڌ حمير، وساريج وطن جا، تو ڪوڪڙ قوت ڪرين، لاهه ڪتين ڏين ڇا ڪپڙا، پيء گڏي کنڊ کير، ڏي ڪا ساهه سڌير، چي اور عمر سان عمر چي ادا اور عمر سان. چي پنجين رات پيس پري، ادا پنجين رات پري پڄ، سڀ نه پڄان پانهه جون، جيڪا تنهنجي ساهه سري، اڳيون حد ۾ ايندين هيڪلو، ماري چيس اڄ اڳيون حد ۾ ايندا ادو ايندين هيڪلو، ويندين زوم ذري، آخر جو معنيٰ آخر جو ٺاهين، ويندين زوم ذري، ڪرڻا پيا ٿي زور ضعيف سان، مانڌيء ماڳ مري، پوء ٿوري لاء تري، منجهه ماري موٽائي ماڙ ري، منٿان ٿو ڪري مون کي موٽائي پوئتي، ڀاء ڀيڻ عمر ماري، ڀاء ڀيڻ مون کي موٽائي پوئتي، موٽائي پوئتي، ستين رات سنڀار، چوڌارون ٿا چمڪار، منجهه مار نه ڪاهيا مار، مارو رهن سدا سک پال، پوء هيڪر ڏي ته حال، آن وڃان جا ڏيهه ڏي، ماري منٿان ڏيهه ڏي. ماري چئي اٺين رات پاڻ عمر پيهي، پرجهي پس پرياڻ، سمجهي پيو ڏاڏي جاڙي، تون آڏ سڃاڻ، ڇڏ بحث، پير بافتا، منڌ نه وڃائي مان. پوء سيج پاڻ عمر ۾، سيج وڇائي خان، اچي اور عمر، ڇت مار عمر جو رهجي ويندي. مار هي هٿ مار هي نه لاتائين. ڀاء نائون رات. نائين رات نپاٽ، هن موئي جا ڳوڙها ڳل چڻي پوندا، ڇن وسون جي ڇاٽ، سر پکين جي پوندو ماٽ، پوء واليء خاطر واٽ، ڏي تان وڃان ڏيهه ڏي ادا. پکين جي سر پوندو ماٽ، پکين جي خاطر ڏي تي وڃان ڏيهه ڏي. ڏهين رات پاڻ عمر پيهي، پرجهي پس پراڻ، سمجهي پيو ڏاڏي جي آڏ سڃاڻ. ڇڏ بحث پير بافتا، منجهه نه وڃائي مان، پوء سيج وڇائي خان، اچي اور عمر. ٻيو ڪو شاعر؟ محمد نالي ماڇي انهي بيت ٺاهيو. محمد نالو هيس. محمد نالو. ها پوء ان ڪهڙو شعر ٺاهيو؟ جي ساراهيان سچو ڌڻي، الله پنهنجي عشق مان، پيدا ڪيائين پيغمبر. جهڙس ڪونه جڳت ۾، سونهن ڀريو هو سرور، آهي سڀ مچ جو جڏهن، حامي ڏينهن حشر، ٻانڀڻ سندي ٻيٽيء کي سائين، جوڙي هنيائين جر، جي ٻانڀڻ سندي ٻيٽيء کي سائين، جوڙي هنيائين جر، هن جو ڪل ست سوري آ، هن جو قلم ڪيچ ڌڻيء سان، ٻارو چل ٻهر، جوڙيائين پاند پناهان، وري آس ور. الله جون سمنڊ ۾ سسي کي لوڙهي ڇڏيو نه. ٻانڀڻ سندي ٻيٽيء کي سائين جوڙي هنيائين جر، هن جو قلم ڪيچ ڌڻي سان، ٻارو چل ٻهر، جوڙيائين پاند پناهان، وري آس ور. ٿو مينهوڙا ول نه پاتا ور، راتون گلوڙا ته ڏينهان ڇانو ڇپر. سيفل ڏٺي سڪ مان، تڏهن چؤ مٿي ها چادر. بت ڏٺائين بدي هلدا، تڏهن بيهوش ٿيو هيڪر. لکين هن لڙهائي، نيت ڀريا ها نوڪر. سهڻي پيتي سوڻ لئه، تڏهن عاشقن ٻيا او بر. ويهڻ هن کي ويهه ٿيو، تڏهن نور نه گهارايان گهر. ڀيلو قرب ڀڄڻ جو، تڏهن لوڙهه منجهه لهر. سرو نه چڙهيو سومارو، تڏهن پٽ پٽي هر بافتا، تڏهن آڇا هام عمر. مور نه مٽي مار هئي، ڪا پنهوارن جي پر. ويتارين تي وير ڪيئي، رک ناگي منجهه نظر. داٻ ڏني هي داسڙي سين، ڏري نه ڀانئس ڏر. ليلان وڃ لڏي تک، چيو چني سر. جالڻ ڪم جنن جو، انڌو ٻنڌ اپر. نڪي وسم نڪي ويجهر، اتي شهر کي لوڙهي ڇڏي. نه ڏس نڪي وسم نڪي ويجهر، نڪي عام شهر. رانجهو پنهنجي رمز منجهان، ڪانه وڌائين ڪر. پوء جسڪ ٿي جان محمد چئبو، مولي جي م مهر. پوء محمد نام مشر، پڙهو ڪن لا محمد پاڪ.